إهداء من أم هويدي المطيري لابنتها نوف غازي بمناسبة تخرجها من الثانوية. مرحبا باللي لها الدمعة تسالت، مرحبا ولعيونها نوف ذرفوها، الأميرة بنت من يمناه شالت، واخت منهم كل صعبة هونوها، حصريا على استوديو واخت منهم كل صعبة هونوها. مرحبا باللي لها الدمعة تسالت، مرحبا ولعيونها نوف ذرفوها، الأميرة بنت من يمناه شالت، واخت منهم كل صعبة هونوها، بنت شيخ كل صعبة ما تكالت، كل صعبة فكها لو عقدوها، كل علم ينذكر يمناه نالت، وكل حاجة قايدة قال اتركوها، وكل حاجة قايدة قال اتركوها. سمعتها عند العرب صلت وجالت، كل كلمة نعمة عنده ذكروها، وما اللي بالثريا هي تعالت، الغالية ونعم لا منهم طروها، بنت غازي نوف المطيري قالت، كل صعبة هينة لعيون ابوها، ماني بنته كان ما يمنى يطالت، النجوم وجبتها له كل ابوها، العزوم بعزكم ما يوم مالت، ابشروا بي والشهادة اذهلوها، الظروف الكايدة ما يوم حالت، ونوف اللي عزها من عز ابوها، ونوف اللي عزها من عز ابوها. مرحبا باللي لها الدمعة تسالت، مرحبا ولعيونها نوف ذرفوها، الأميرة بنت من يمناه شالت، واخت منهم كل صعبة هونوها، بنت شيخ كل صعبة ما تكالت، كل صعبة فكها لو عقدوها، كل علم ينذكر يمناه نالت، وكل حاجة قايدة قال اتركوها، وكل حاجة قايدة قال اتركوها. سمعتها عند العرب صلت وجالت، كل كلمة نعمة عنده ذكروها، وما اللي بالثريا هي تعالت، الغالية ونعم لا منهم طروها، بنت غازي نوف المطيري قالت، كل صعبة هينة لعيون ابوها، ماني بنته كان ما يمنى يطالت، النجوم وجبتها له كل ابوها، العزوم بعزكم ما يوم مالت، ابشروا بي والشهادة اذهلوها، الظروف الكايدة ما يوم حالت، ونوف اللي عزها من عز ابوها، ونوف اللي عزها من عز ابوها. مرحبا باللي لها الدمعة تسالت، مرحبا ولعيونها نوف ذرفوها، الأميرة بنت من يمناه شالت، واخت منهم كل صعبة هونوها، بنت شيخ كل صعبة ما تكالت، كل صعبة فكها لو عقدوها، كل علم ينذكر يمناه نالت، وكل حاجة قايدة قال اتركوها، وكل حاجة قايدة قال اتركوها. سمعتها عند العرب صلت وجالت، كل كلمة نعمة عنده ذكروها، وما اللي بالثريا هي تعالت، الغالية ونعم لا منهم طروها، بنت غازي نوف المطيري قالت، كل صعبة هينة لعيون ابوها، ماني بنته كان ما يمنى يطالت، النجوم وجبتها له كل ابوها، العزوم بعزكم ما يوم مالت، ابشروا بي والشهادة.